اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ، میں ہاں ملک اشفاق۔ میلہ آ ڳئے بھائی سناواں۔ میلہ مالک بھائی بشیر نر، مہر حنیف، مہر مجاہد جانگلہ، اللہ بخش پتافی، بامقابلہ پارٹی مہر شوکت سیال، ساجد ملتانی۔ کیا حال ہے سائیں؟ آ ڳئے ہو، ٹھیک ہو، فٹ ہو؟ ہݨ جواؤ سائیں، میں ݙینہہ ٹھر ڳئے، فٹ تھی آ کھڑے۔ ٹھیک ہے، اوکے، اوکے۔ ݙاند بھائی مہر شوکت سیال دا، پارٹی ساجد ملتانی۔ ݙاند بھائی مہر شوکت سیال دا۔ ݙاند بھائی شان سندیلے دا۔ ݙاند شان سندیلے دا۔ برانڈ آف سندیلہ، پارٹی مہر شوکت سیال۔ ݙاند بھائی امجد ماڑھے دا، غفار ماڑھے دا، ݙاند شہنشاہ، پارٹی مہر شوکت سیال، ساجد ملتانی۔ ٹھیک ہو سائیں، فٹ؟ خیر۔ ݙاند بھائی اللہ بخش پرہاڑ دا، ݙاند بھائی دلدار، ݙاند اللہ بخش پرہاڑ دا، پارٹی مہر شوکت سیال، ساجد ملتانی۔ ݙاند بھائی آصف سہو دا، ݙاند ہیرا، پارٹی اللہ بخش پتافی، بشیر نر، ݙاند بھائی ہیرا پڑ تے حاضر۔ ݙاند بھائی سجو شیخ دا، ݙاند باغی، ݙاند باغی۔ ݙاند بھائی عباس کھنڈوئے دا، ݙاند انگارہ، پارٹی مہر شوکت سیال، ساجد ملتانی۔ ݙاند بھائی رمل کارلو دا، ݙاند بھائی سیہڑ۔ ݙاند بھائی میلے مالکاں دا فرید خان چانڈیہ دا، پارٹی بھائی بشیر نر۔ ݙاند بھائی فرید خان چانڈیہ دا، پڑ دا۔ ݙاند بھائی مہر غلام یاسین دا، علی دا نوکر محمود کوٹ توں، میزبان پارٹی دا۔ ݙاند بھائی علی دا نوکر، پڑ تے حاضر۔ ݙاند بھائی میلے مالکاں دا بشیر نر دا، ݙاند سائیکل۔ ݙاند بھائی سائیکل۔ نعرہ حیدری۔ مہر مجاہد جانگلے کوں دستار بندی، شالیمار راؤنڈ مار۔ ملک ارشد ڈاہ کوں دستار بندی۔ استاد اللہ بخش پتافی کوں دستار بندی۔ ݙاند بھائی عرفان چانڈیہ دا پڑ تے حاضر۔ ݙاند عرفان چانڈیہ دا پڑ تے حاضر۔ میلے مالکاں دا بھائی۔ چلو ݙاند بھائی رمل کارلو دا، ݙاند بھائی سیہڑ آ ڳیا، سیہڑ۔ پارٹی بھائی ساجد ملتانی، شوکت سیال۔ تلے بھائی چھوٹا سیہڑ۔ اتے ݙاند بھائی سجو شیخ دا، ݙاند بھائی باغی آ ڳیا، باغی، پارٹی بشیر نر، اللہ بخش پتافی۔ ݙاند بھائی اتے باغی۔ میلے مالکاں دے طرفوں بھائی سجو شیخ دا۔ ثالث پیر زوار شاہ، مہر شبیر سیال، مہر نذیر سیال، لالا ارشد ڈاہ۔ اے تساں جے کوئی ثالث کھڑا ݙیو، ترائے چوں ہک ثالث ہے تہاݙے چوں۔ ترائے ہی ہووے، ٹھیک ہے۔ سارے طرفوں پیر سئیں ہیں۔ ٹھیک ہے۔ ویڈیو بݨا۔ ٹھیک۔ رمضان خان گاݙی کوں دستار بندی تھی۔ رمضان خان گاݙی۔ ملک ارشد ڈاہ دستار بندی۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی رمل کارلو دا، ݙاند بھائی سیہڑ۔ اتے ݙاند بھائی سجو شیخ دا، ݙاند باغی، تلے سوار استاد عباس کھنڈویا، اتے سوار اللہ بخش پتافی۔ ݙاند بھائی باغی ون ہو ڳیا۔ مبارکاں بھائی سجو شیخ، اللہ بخش پتافی، ݙاند بھائی باغی جیتݨ جو۔ مبارکاں بھائی۔ باغی، باغی ہو ڳئے بھائی۔ تلے ݙاند بھائی آصف سہو دا ݙاند ہیرا آ ڳیا بھائی، ہیرا۔ پارٹی اللہ بخش پتافی بشیر نر۔ ݙاند بھائی ہیرا تھلے آ ڳیا بھائی، میلے مالکان۔ پارٹی بھائی بشیر نر، پیر زوار شاہ، فرید چانڈیہ، رمضان خان گاݙی، ارشد ڈا۔ تلے ݙاند بھائی ہیرا۔ اتے ݙاند بھائی عباس کھنڈوئے دا ݙاند بھائی انگارہ آ ڳیا بھائی۔ پارٹی مہر شوکت سیال، مرتضیٰ کارلو۔ ݙاند بھائی اتے انگارہ آ ڳیا، انگارہ۔ سردار اسلم خان چانڈیہ کوں رمضان خان گاݙی دستار بندی کرݨے پئے۔ سردار اسلم خان چانڈیہ۔ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی آصف سہو دا، اتے عباس کھنڈوئے دا ݙاند چنگارا۔ تلے سوار اللہ بخش پتافی، اتے سوار عباس کھنڈویا۔ تلے ݙاند بھائی ہیرا، اتے ݙاند بھائی چنگارا۔ ݙاند بھائی ہیرا، ہیرا، ہیرا۔ آیا ݙاند بھائی ہیرا، مبارکاں بھائی اللہ بخش پتافی، آصف سہو، مبارکاں بشیر نر، مبارک۔ ݙاند بھائی ہیرا، اینوں ہیرا آہدن بھائی ہیرا۔ مبارکاں بھائی استاد اللہ بخش پتافی۔ ہیرا، ہیرا ہے بھائی۔ لال خان چانڈیہ، رمضان خان گاݙی دی دستار بندی کریندے پن، مبارکباد ݙیندے پن۔ ݙاند بھائی رمضان خان گاݙی گونا خرید کیتے، اوندی مبارکباد وچ لال خان چانڈیہ، رمضان خان گاݙی دی دستار بندی کریندے پن۔ مبارکاں لال خان۔ لال خان توں رمضان گاݙی دی دستار بندی کیتی، ݙاند دی مبارکباد ݙتی، ولا وی مبارکباد ݙے سڳدے۔ ٹھیک ہو ڳیا سئیں، اللہ تعالیٰ تہاݙے نصیب کرے۔ ٹھیک ہے، اوکے، ٹھیک۔ آصف بھائی، السلام علیکم۔ آصف سہو ݙاند ہیرے جیتݨ دیاں مبارکاں۔ اے ساری ݙینہوار ستا پیا رہوے، جلے بھڄدے آہدے میں آ ڳیا۔ ٹھیک ہو ڳیا، تہاکوں مبارک ہو ڳئی۔ لالا جی مبارکاں، مبارکاں، مبارکاں۔ ݙاند بھائی مہر شوکت سیال دا، مہر منیر سیال دا۔ ݙاند بھائی برانڈ آف سیال، پارٹی وچ ساجد ملتانی، سوار اللہ ݙتہ گل۔ ݙاند بھائی برانڈ آف سیال تلے آ ڳیا۔ اتے ݙاند بھائی فرید خان چانڈیہ دا، میلے مالکاں دا بھائی۔ پارٹی بھائی بشیر نر، اللہ بخش پتافی، رمضان خان گاݙی، ملک ارشد ڈا، مجاہد جانگلہ۔ ݙاند بھائی فرید خان چانڈیہ دا۔ اتے ݙاند بھائی فرید خان چانڈیہ دا، میلے مالکاں دا بھائی۔ السلام علیکم۔ صادق خان، انو خان کشکوری۔ تہاݙا میلہ ہے پیا ڈی جی خان۔ جمعے آلی ݙینہوار انو خان اپݨی کسرت پوری کیتی کھڑے وی۔ ݙٹھے وی؟ کائے نہ توں تھوڑا جیہاں۔ جی، جی۔ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ صادق خان، پیغام بالکل تھی ڳیا بھائی، ماجد کوں پیغام تھی ڳیا انو خان دی طرفوں۔ اللہ خیر کریسی انشاءاللہ، اوکے میلہ ہوسی۔ بھائی حاجی ماجد معیاری بندہ ہے، انہاں نال کوئی ڳالھ نہیں تھیندی، کوئی نہیں۔ ٹھیک ہے، اوکے، اوکے۔ ݙاند بھائی مہر شوکت سیال دا، مہر نذیر سیال دا ݙاند بھائی چھٹ ڳئے۔ برانڈ آف سیال چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند برانڈ آف سیال، اتے فرید خان چانڈیے دا۔ تلے ݙاند مہر شوکت سیال دا، مہر منیر سیال دا۔ ݙاند برانڈ آف سیال، اتے ݙاند فرید خان چانڈیے دا۔ تلے سوار اللہ ݙتہ گل، اتے سوار اللہ بخش پتافی۔ ݙاند بھائی برانڈ آف سیال۔ ݙاند بھائی برانڈ آف سیال، مبارکاں بھائی استاد اللہ ݙتہ گل، مبارک۔ مبارک۔ شان سندیلے دا۔ پارٹی مہر شوکت سیال، ساجد ملتانی۔ تلے ݙاند بھائی شان سندیلے دا آ ڳیا بھائی، شان سندیلے دا۔ پارٹی مہر شوکت سیال، مہر منیر سیال۔ ݙاند بھائی دلاں دا جانی، برانڈ آف سندیلا، مراد آباد۔ عبدالرحمن چانڈیہ دا بھائی اتے، میلے مالکاں دا، پارٹی بشیر نال۔ اتے ݙاند بھائی عبدالرحمن چانڈیہ دا، میزبان پارٹی دا ݙاند بھائی عبدالرحمن چانڈیہ دا۔ استاد اللہ ݙتے گل دے طرفوں چیلنج ہے۔ چپ ہے۔ چپ، چپ، چپ۔ اللہ ݙتے گل دے طرفوں چیلنج ہے۔ تلے ݙاند بھائی شان سندیلے دا لڳا ویندے، اتے بھائی زور مارو بھائی۔ ہاں، صحیح ہے، بالکل۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی شان سندیلے دا، دلاں دا جانی۔ اتے عبدالرحمن چانڈیے دا۔ تلے سوار اللہ ݙتا گل، اتے سوار اللہ بخش پتافی۔ تلے ݙاند برانڈ آف سندیلا، دلاں دا جانی۔ آیا، آیا ݙاند بھائی دلاں دا جانی۔ ݙاند بھائی شان سندیلے دا، برانڈ آف سندیلا، دلاں دا جانی وین۔ مبارک ہووے استاد اللہ ݙتا گل، مہر شوکت سیال، ساجد ملتانی، مبارک۔ ݙاند بھائی سندیلے والا۔ او میاں مارکا، میں ہکل ݙتی ہے، ہر کوئی ہکلاں ݙیندا رہندا ہے۔ میں ݙاند انہاں دے 2.5 وزن سݙاویں والے نوں میری ٻانہہ کھلی، اڄ تک میرا ڈھایا نہیں، میرا ذاتی ݙاند تاں ڳل کرے۔ میں ہکل ݙتی ہے بشیر نارا، غیرت کائی نہیں۔ مہر مجاہد جنگل تے ارشد دا ان بھرا، باقی جیندے غیرت ہے زور مارن۔ بشیر نال ودائی۔ زندہ باد رمضان خان گاݙی، عابد بلال زندہ باد۔ ݙاند رمضان خان گاݙی، ݙاند منگی دے بھائی۔ مہر صاحب، ݙاند برانڈ آف سیال جیتݨ دیاں مبارکاں، ݙاند دلاں دے جانی جیتݨ دیاں مبارکاں تہاکوں۔ بھائی شان، سارے کوں مبارکاں۔ اللہ تہاکوں عزت ݙتی ہے سارے علاقے جو، تہاݙی بڑی بڑی مہربانی۔ ٹھیک ہو ڳیا سائیں، اوکے۔ پاکستان زندہ باد، اوکے، اوکے۔ تلے ݙاند بھائی بشیر نر دا آ ڳیا، بشیر نر دا ݙاند بھائی سائیکل، سائیکل۔ میلے مالکاں دا بھائی، ݙاند ذاتی میلے مالکاں دا، بشیر نر دا ݙاند بھائی سائیکل تلے آ ڳیا۔ اتے ݙاند بھائی امجد ماڑھے دا، غفار ماڑھے دا ݙاند بھائی شہنشاہ آ ڳیا بھائی، شہنشاہ پارٹی مہر شوکت سیال، ساجد ملتانی۔ اتے ݙاند بھائی شہنشاہ آ ڳیا۔ السلام علیکم۔ رمضان خان گاݙی، مہر حنیف، مہر شوکت سیال۔ ڳالھ اے ہے، میلہ تساں جتے اپݨا، تہاݙا اپݨا میلہ ہئی، تصدیق تساں آپ کر ݙیو، رمضان خان گاݙی۔ ݙتے گل کوں قرآن دا واسطہ ہی، کرایہ گھن میں ݙاند جوڑے میرے پنڈ۔ اللہ ݙتا گل، تیݙے واسطے رمضان خان گاݙی دا پیغام ہے، کرایہ وی گھن، ݙاند جوڑے۔ چپ چا کے ݙاند چلا۔ ݙاند حبیب چڑھوئے والا دا ݙاند ہی آ۔ ݙاند شان سندیلے والا۔ ہاں۔ شان سندیلے والا تے ݙاند حفیظ گادر والا، ݙاند پتنگ۔ ݙاند پتنگ۔ اتے تلے ݙاند شان سندیلے والا۔ رمضان خان گاݙی کوں شوکت سیال ݙاند جو ݙتے۔ جو ݙتے شوکت سیال، جو ݙتے سی، ٹھیک ہے۔ پاکستان زندہ باد۔ اوکے۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی بشیر نر دا ݙاند سائیکل، اتے امجد ماڑھے دا ݙاند شہنشاہ۔ تلے سوار اللہ بخش پتافی، اتے سوار نامعلوم۔ اتے ݙاند شہنشاہ، تلے ݙاند بھائی سائیکل۔ ݙاند بھائی شہنشاہ۔ ݙاند بھائی شہنشاہ ون ہو ڳیا۔ ݙاند بھائی امجد ماڑھے دا شہنشاہ ون ہو ڳیا، مبارک۔ مبارک بھائی، مبارک۔ مہر شوکت سیال مبارکاں۔ سارے دوستاں کوں مبارکاں بھائی۔ مہر شوکت۔ وقت ݙاند شہنشاہ جاں، جتنے تیݙے ݙاند جیتن، تہاکوں سارے کوں مبارکاں۔ مرتضیٰ کارلو، ساجد بھائی، تساں میلہ جیت ڳئے وے سارے کولوں، تہاکوں ڈھیر ڈھیر مبارکاں۔ امجد بھائی، خیر مبارکاں۔ اوکے سئیں، پاکستان زندہ باد۔ اوکے۔ ݙاند بھائی اللہ بخش پیرہاڑ دا ݙاند دلدار مظفر ڳڑھ توں، پارٹی مہار شوکت سیال، ساجد ملتانی۔ ݙاند بھائی دلدار تلے آ ڳیا، میلے دا آخری جوڑ ہے شاید۔ ݙاند بھائی مہر غلام یاسین دا محمود کوٹ توں، ݙاند بھائی علی دا نوکر اتے، مہر شبیر دا، مہر حنیف دا۔ ݙاند بھائی علی دا نوکر اتے آ ڳیا بھائی۔ پارٹی بھائی بشیر نر، ݙاند بھائی علی دا نوکر اتے۔ ݙاند بھائی علی دا نوکر۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی اللہ بخش پیرہاڑ دا ݙاند بھائی دلدار۔ اتے ݙاند بھائی مہر غلام یاسین دا محمود کوٹ توں ݙاند بھائی علی دا نوکر۔ اتے سوار منشی گپول۔ ݙاند مہر شبیر دا بھائی مہر حنیف دا۔ ݙاند بھائی علی دا نوکر۔ ݙاند بھائی علی دا نوکر، مبارکاں بھائی بشیر نر، میلے مالکو تہاکوں مبارکاں، مہر مجاہد جانگلہ، رمضان خان گاݙی، ملک ارشد ڈاہا، استاد منشی کپول، مبارکاں بھائی، ݙاند علی دے نوکر جیتݨ، ڈھیر ڈھیر مبارکاں بھائی۔ ݙاند بھائی مہر شبیر دا، مہر غلام یاسین دا، مہر حنیف دا بھائی، ݙاند علی دا نوکر۔ مبارکاں بھائی محمود کوٹ والے مہرو، تہاکوں ڈھیر ڈھیر مبارک۔ رمضان خان گاݙی مبارک۔ السلام علیکم۔ رمضان خان گاݙی، مہر مجاہد جانگلہ، ملک ارشد ڈاہا، مہر حنیف، مہر شبیر، سارے کوں ݙاند علی دے نوکر جیتݨ دیاں مبارکاں۔ رمضان خان گاݙی، رمضان لیل، سارے کوں مبارکاں۔ سارے لائے کوئی حکم ہووے تاں جی حکم کرو۔ ہاں جی۔ سارے کوں مبارکاں، محمد خان قرئی، استاد منشی۔ جی جی، حکم کرو سائیں، کوئی ایک پیغام۔ اوکے، ٹھیک ہو ڳیا، ٹھیک۔ سارے کوں مبارکاں سائیں، سارے کوں۔ ٹھیک ہو ڳیا سر، اوکے۔ سارے جتنے دوست کھڑے ہوئے، تہاکوں علی دے نوکر جیتݨ دیاں مبارکاں۔ سارے کوں مبارکاں، مہر شوکت سیال تیکوں ڈھیر مبارکاں۔ توں ساݙا مہمان ہے، ساکوں میلہ جو کے ݙتی ونڄ۔ مہر مجاہد تیکوں ڈھیر ڈھیر مبارک ہووے، مہر شبیر کوں ول مبارکاں، اللہ بخش پتافی ݙاند سہو والے دیاں مبارکاں۔ ستا رہے جلے آندے والا آ ویندے۔ ٹھیک ہو ڳیا جی۔ ناز عدنان کھنڈوئے کوں مبارکاں، ٻیا کوئی؟ سیف الرحمان بھائی تہاکوں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا۔ پاکستان زندہ باد۔